মুখতসর আমরা তোরা জিকির করলে লা ইলাহা ইল্লাল্লাহ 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 লা illallah la ilaha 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 illallah muhammadur rasulullah la ilaha illallah muhammadur rasulullah ya allah ya allah ya allah ilahi ya qalb abdika al-abd ad-da'i مظهر لذاتك منبع لآياتك يا الله يا الله يا الله إلهي بعظمتك وجلالك وارزقني حبك لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إلا الله لا إله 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 إلا الله محمد رسول الله يا الله يا الله يا الله إلهي يا القلب عبدك العبد الدعي مظهر لذاتك منبع لآياتك يا الله يا الله الله إلهي بعظمتك وجلالك وارزقني حبك إلا الله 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 إلا الله
illallah, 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 la ilaha illallah, Muhammadur Rasulullah. Allahu Allah, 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 Allahu هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم وكل أين ترسل الكرام بها فإنما اتصلت من نوره بهم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم তুই তুস্কিনে দিলার মেজা সবর করার মন রুখে পূর্ণুর বনমা বেকরার ইয়া রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলা মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম সাল্লাল্লাহু